Stockholm بلي كورال كسلنتر كورو كذا Stockholm بلي سنگ يعني سنگ بارت كورال بلي شي كسلنتر ایران چیزا انا ما كسر باید خبر شنو مطلب چیز يكون ما خودم خبر نیم لكن شيل فول هارد تو فول هارد شيل داره انا که تو او اینم زنای تو خیلی زنده شه این خودم از یک سنگ جور میشه تو خیلی من زناش فهمیدم تو مو نرمالی که میگیری مو خالی این سنگاش کسته میگیری نه تو خیلی پارت ریزی دیگه شه یعنی لایف کورال انا نی لایف تو خیلی لایف شه چیز میگه بس تو فان بس ما خالد مخان شو نو نرمالی میگن خو مو نی پیس چی میگیری میده یعنی پیس چی مو میگیری میگن بس یارا می گروم نه نی درو گرون بس تو خیلی ریزی شه مو نرمالی میگن ناش مود قراریت نمیگرنی تو خن بلین زی سنگ پستن تو بروتل تو خن آیدیش ناشی انت تو خن لایک تو خنی شته چک کرتے ہیں یعنی چسبیده نزی بروکده نرمالی که مو میگرنی خو اینی چی که میده تو مو اینی پیساش کست مو میگرن تو همش که مو وش کدی مو خالی نرمال اینیش میگرن چه دیگاش میده میشه مو نرمالی اینی پیساش میگرن و دیگاش ریزه پاتاش یک سیف نمیشه تو خنی ریزش ایناش میده قراره چیم نمیگرد و اون موهی میده اونم ناهی تو خمیک سفید تو شکل چی این ناهی میده شده و زمین ریگ رو جورم خاطر ریگ سفیده این ریگ کورال ده بیسیکلی این اینا میده میشن تا ریگ جورم مش نه و اون خاطر کست اونو شیل سنت میده میشه و اون خاطر کست کورال ده خطره دیگه چرکن آوگا میله اسیدیتیش زیاد بود نه کاربونیت دیزالو بس او دیگه یعنی مطلب نشون ده که یعنی آوش چه خساب